عليكم. اليوم جايب لكم car parking نسخة مهكرة، مهكرة فلوس، مهكرة سيارات، اي سيارة تعجبك تقدر تشتريها. هسه هاي اللي اشتريت، فلوسي ما ناقصة. اي سيارة تعجبك. هاي ال G-Class مالي خذتها. التزويد كله اخر شي max. فلوس ما جاد ينقص. 1574 حصان. طريقة التنزيل هسه، طريقة تخطي الروابط، هذا اللي خلي لك اياه بالوصف، رابط تدخل عليه تطلع لك هاي الصفحة، تنزل شوي جوا، هذا الوقت 21 ثانية تخلص. الرابط جاهز، تنزل لي جوا. أنا لست لبرنامج روبوت. تنزل لي جوا وتدوس رجوع مرة واحدة، تنتظر هاي الثواني تخلص. خذ الرابط، تروح تدوس رجوع، راح طلع لك يا لا من التليجرام لو من ميديا فاير، تدخل وتنزله.